حسین، اے ہمک مظلوم ءِ ہوناں۔ اے حسین، سر وتی قربان پہ حقا کت حسین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں چہ منی نیمگا بزاں قدیر واحد ءِ نیمگا چہ پرمہریں دروت و درہبات۔ دعا انت گوں رب ذوالجلال ءَ کہ اللہ تبارک و تعالی شما ہر جاہ و ہر کجا ات، شمارا وش و وشدل و وشنام بکنات۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑاہداراں، مروچی شنبہ ءِ روچ انت۔ محرم الحرام ءِ 10 تاریخ 1445 ہجری انت۔ و مروچیگیں تاریخ جولائی ماہ ءِ 29 تاریخ 2023 سال۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ مئے مروچیگیں تکنیکی کمکار ماں گوانکی موجانی سرا کہ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت، خالد سہیل بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب و ہمے ڈول ءَ مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینوک انت، آصف مراد، محمد الیاس، سراج الحق، مراد علی مہر و میر امل کہ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینگا انت۔ نگران انجینئر سراج الحق انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، مروچی روچ 10 محرم الحرام انت۔ 10 محرم الحرام ءَ ہمے روچ ءَ ساہت ءِ عصر ءَ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ گژن و تنا گوں نماز ءِ وہدا یزید ءِ لشکر آئی ءِ سرا تیرباری کنت و آ چہ اے کوڑہیں امروزا ابدمانی روت و بلے آئی ءِ یات انگت ءَ گیر آرگ بیت۔ ما مرچی گپ جنیں بازیں بنگپانی سرا، ہر چیز کہ شمارا سویٹ کنت، ہر چیز کہ شمارا دوست بیت، ہر چیز کہ شمارا آئی سرا گپ جنگی انت، شما گپ جت کت کنے۔ بنداتا ما راستی سرا گپ جنیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اخلاق ءِ تہا یک مزنیں شری راستی ات۔ اسلام ءِ آرگا چہ پیسر حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و مسلمانانی آئی ءِ جانی دشمن ات۔ بلے وہدے قیصر ءِ دربارا چرائی ءَ جست کنگ بوت کہ چہ نبوت ءِ دعوی کنگ ءَ پیسر تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را دروگ ءِ بندگ ءَ اشکتگ و دیستگ؟ تا حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ ءَ گوشت کہ اناں۔ آئی ءِ اے گپ ءِ اشکنگ ءَ گوں ہر کس ءَ گوشت کہ، ہر کلاں گوشت کہ آ انسانے کہ وتی وڑیں انسانانی دیما دروگ نہ بندیت، تہ گڑا آ گوں اللہ ءَ چون دروگ بست کت کنت؟ مڑاہداراں، مارا شمارا لوٹی کہ ما لین دین ءِ تہا ایمانداری بکنیں۔ لوگا روگ ءِ اجازت گرگ لوٹی منا و ترا۔ ہنچو گڑپگا ما یکے لوگا مہ پتریں۔ ہرابی ءِ بدلا ما شری بکنیں۔ تحمل و برداشت ما بکنیں۔ چہ انسان فراموشی ءَ رکگ مارا و شمارا لوٹی۔ چہ بدزبانی ءَ نفرت و چہ حرام واری ءَ چی ما وتارا بہ پہریزیں۔ نادراہانی حال پرسی ءَ منا ترا روگ لوٹی۔ گوں چکاں مہر و ہمدردی کنگ لوٹیت۔ حیواناں گوں ہمدردی ہم کنگ لوٹیت۔ و ہمے دابا ما وتی عہد ءِ پابندی ءَ بزانیں۔ ما وتی وہد ءِ پابندی ءَ بزانیں۔ بے لحاظی ءِ بدلا ما لحاظ کنگ بزانیں۔ گوں مردماں دائما پچیں پیشانی ءَ پیش بیائیں، مہماندار جوڑ بہ بیں۔ او چہ پنڈگ ءُ سوال کنگ ءِ ناپسندی ءَ ظاہر بہ کنیں۔ گڑا ما سوبین بیں۔ او اے لہتیں انچیں گپ اتنت کہ ما جتاں۔ پہ دیوان ءَ شمارا کجام یک گپے کہ دوست بیت ءُ کجام بن گپ ءُ کجام سرحال ءِ سرا کہ شما آہگ لوٹ ئے، گوں ما جڑگ لوٹ ایت، گڑا مئے ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا۔ ما چاریں کہ بندات ءَ کے چہ کجا چہ مارا گوش دارگ ءَ انت ءُ چون مارا ٹیلیفون کنت ءُ چی گوشگ لوٹیت ءُ کجام بنگپ ءُ کجام بنبستے ءَ گپ جنگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان چہ ریڈیو تربت ءَ گوں ہم تران آں۔ جی، جی، عبدالباقی جاپان، باز وشی بی کہ تو مارا دائما گوش دارے، چہ جاہے کہ ما ساڑی بیں یا کہ نہ بیں، بلے پدا ہم شمئے ہیال، شمئے ریڈیو چالو انت گوں ہیال گوں دیوان ءَ۔ بگوش چی گوشگ لوٹے؟ برے برے، برے برے سر تو لیٹ بے وڑ تئی ما عرضی ءَ سلاتو کا بھی سر۔ چونا اے دیوان مرچیگی منی نہ، بلے من چارت کہ دیوان حالیگیں گڑا یلہ مدیاں۔ جی سر، باز سر وشیں بنگپے بارہ گپ ءُ رپا، چونکہ مرچی سر 10 محرم ایں ءُ حضرت امام حسین ءِ سر مرچی شہیدی ءِ روچ ایں۔ جی، جی۔ سر سک باز وشی مارا کہتے سر، شما سر مارا سرپدی دیے تو مارا سک باز وشی کہتے۔ چون اے گپا کدی جان مرچی ما بچاریں کہ مرچی سر ہما مردم کہ سر مرچی روچگاں آہاں سک باز ثواب رسی تو ما کوشش بکنیں کہ یکے گوں دومیا اگر ما ناراض ایں، آ وشان بکنیں۔ اور دومی گپ اش ایں کہ مغرب ٹیم بھی، عصر ٹیم بھی خیرات و چین بکنیں، وتی ہمسایگانی خیالداری بکنیں۔ جی، اور کوشش بکنیں کہ شری ءِ نیمگا مردمانا سوج سر بکنیں، خرابی ءِ نیمگا ہچبر مردمان سوج سر مکن کہ یک مردمے یک کارے کنگا ایں، ہر وقت آئی ءَ را دلبڈی بدے، آئی ءَ را دلپروش مکن۔ بلے، بلے، باز جوانیں گپ انت، باز سمجھداریں گپ انت، باز تعمیراتی سوچ ءَ گوں بندوکیں گپ انت۔ سلامت بات ئے سر، کل گوشداروکاں من ترا پر مہریں سلام۔ جی، وش و وشدل بات ئے آہگے گوں ما جڑگے۔ عبدالباقی جاپان گوں دل ءِ جہلانکی ءَ شمئے منتواراں۔ او اگاں ما بچاریں کہ مئے چاگرد ءِ توکا انچیں مردم ہستیں کہ سکیں مہمان نواز بنتیں۔ او مہمانداری ءَ اگاں مئے اسلامی نقطہ نگاہ ءَ بچاریں، پہ مہمانداری ءَ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ، آ وتی مٹ وت بوتا۔ و شما مارا جہد کت کنے، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مئے نمبر انت 0852411779 ءِ سرا۔ شمئے گوانک، شمئے ٹیلیفون ہوار کنگ باں۔ بصورت دیگر، دگہ جاگہ ہم مارا اجازت نیستیں کہ ما موبائل ءِ ٹیلیفون ءَ ہوار بکنیں، پرچہ کہ مارا مئے انتظامیہ ءَ، مئے تعلقداراں، مئے اسٹیشن ڈائریکٹر ءَ مکن کتا و پمیشکا ما شمئے ٹیلیفون ءَ ایندگہ جاگہاں ہوار کت نہ کنیں۔ و باز مئے گلیں گوشداروک انت کہ آ گپ جننت و ٹیلیفونانی سرا، بلے مارا مکن کنگ بوتا، ما مجبور ایں کہ وتی راہ و رہبنداں، وتی رہبندکاری ءِ ردا ما ہما نمبراں کہ اعلان کنیں، جہد بکنیں، ہما نمبرانی سرا شما گوں ما ہمراہداری کت کنے۔ مئے نمبر باز ارزان انت و باز زر ہم نہ لگیت۔ جی۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، بلے ٹیلیفون سست جتا بوت۔ ما بگوشاں کہ مئے نمبر ارزان انت و مئے نمبر چو اے ڈولا انت، 0852411779 ءِ سرا۔ ما ادا شمئے ٹیلیفون ءَ ہوار گیت کت کنیں، بصورت دیگر دگہ جاگہ ہم مارا اجازت نیستیں و شما ہم وتی وہداں زوال مکنے و مئے گوں ما شما جڑت کت کنے، دیوانانی توکا بہر ہم زرت کت کنے۔ یک ٹیلیفون دگہ جوڑتہ، بلے ٹیلیفون سدگا انت، نزانی وجہ سبب چی انت، یا کہ شمئے کرا کاردامیانی ایشو بیتیں۔ انچو کہ واجہ عبدالباقی جاپان گپ جنگا ات چہ تعلیمی چوکا، آ گوشگا ات کہ ما جہد بکنیں، ہیرات بکنیں، سکنات بکنیں۔ اگاں منا و ترا کسانکیں نپ و پائدگی رسیت، ہمے نپ و پائدگا رسگا گوں من تو یک حصہ ہی اللہ ءِ راہا ہیرات بکنیں، چریشی ءَ چہ مئے زر و مالانی توکا گیشی کیتیں۔ بازیں ویل و حادثات بوتگاں، ہور و بارانانی سبب ءَ، چوکہ بازیں گاڑی مالکان بوتگ انت کہ آ دیم پہ ہما بارڈراں شتگ انت و اودا اے ہور و باران ءَ کہ نہنگ کور و یپیر کور ءَ ہار کتگ و اودے گاڑیانی ہمراہی ءَ آہانی بار ہم شتگ انت و آہانی قیمتی جان ہم شتگ انت کہ گوستگیں روچ ءَ یک لاشے ماں تمپ ءِ حد و حبیلاں در اتکگ ات کہ آئی ءِ دست ءَ یک مندریکے ات و آئی ءِ گوشگ ءِ ردا کہ آئی ءِ لاش سک خراب بوتا و اے ہم یک گاڑی والا ہی بوتا کہ آ گوں گیشیں لالچاں وتی قیمتی جان ضیاع کتا۔ و خدا را اگر شما اے ساعت و دماناں کہ ہور و بارانانی بشام ء جمبر ء موسم ء او گیشاں چہ گیش جہد بکنے کہ کورانی لمبا مروئے، وتی قیمتی ئیں جان ء رکینگ ء جہدا بکنے و بلکنا اے یک سمجھداری یے نہ ایں، اے یک کمائی یے نہ ایں کہ اے وہد و زمانگاں کہ تو روئے وتی قیمتی ئیں جاناں ضیاع کنے۔ و اشیا چہ ابید اگاں شما لوگ و جاگہاں کہ وتی بندگا ات، خاص کر کہ مئے علاقہ گوں ہما کچہ ئیں لوگاں گوں بندوک انت، باز مردم گوشی کہ منی لوگ ریچاں، ما اے وہد و زمانگاں وتی لوگ ء سرا دون کناں، گڑا اے ساعت و دماناں ہم وتی لوگانی سرا دون مکنے کہ یکے ایش انت کہ تئی زر نقصان بنت، دومی ایش انت کہ ہور و بارانانی سیزن انت اور چہ وہدے کاہنت، چون کاہنت، محکمہ موسمیات ء ہمے الرٹ جاری کتا کہ مون سون، ای بزاں مون سون ء موسم انت، تو ما بلوچی ء گوشن کہ بشی جمبرانی موسم انت۔ او اے ساعت و دماناں کوشش ہمے بکنے کہ تعمیراتی کار ہچ مکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز، چون ئے تو؟ وش کت اللہ، وشن، وشن۔ ہاں، چون ئے شمئے نیمگا ہور و باران و چون ئے شمئے راہ تنگ؟ ہور و باران بوتا، شر ہور بوت، دیگہ تاوان نہ بوتا۔ بلے۔ کور مورا پارتا ڈگار مگر پر، شر موسم وشیں بوتا، مئے علاقہ دگہ نقصان نہ بوتا۔ دگہ نقصان نہ بوتا۔ اچھا، تو مارا اے گپا گوشت کنے کہ تنک ء کور ہنگا بند ایں؟ تنک ء کور ہستے، زی گاڑیاں راہ کتا ہستگاں۔ اچھا، زی۔ مکانی اگا سی پدا رندا دی آپ آتا معلوم ہے، بلے زی برال راہ کتا گاڑیاں۔ ہما بوتا زی راہ کتا۔ ہاں۔ بلے، بلے۔ گڑا یعنی نوں تربت ء چہ آؤکیں گاڑی اتکگاں ما شمئے علاقہ ء ڈنڈارا، کولواہ ء۔ ہاں، مئے علاقہ اتکگاں سر، مئے مردم لہتے مدام تا بلے۔ اتکگاں۔ بلے، آ چنت روچ ء بند بوتگاں؟ تقریباً مرچی ء چہ کہ جمر بوتگاں، بند بوتا، آدی زی پچ بوتا، تقریباً بیت ہپت ہشت روچ بی۔ ہپت ہشت روچ بی، او زیک و تام بزاں راہ دگ پچاں۔ دگہ تازہ ہیں ہور نہ بوتا؟ ہاں۔ تازہ ہیں ہور نہ بوتا؟ تازہ ہور نہ بوتا، پرندوشی بوتا، زیتا نہ نے۔ اچھا، زی و تام نیست ہیں۔ او سک باز ہور بوتا، ہاں۔ سک باز ہور بوتا کہ ایشی سبب ء موسم ہم باز وشی نیمگا اتکا، سارتی ہم اتکا۔ بلے ما بگوشن کہ مئے کیچے نیمگا ہم ہور بوتا، بلے اے ہورے بوگا چہ گرمی ء تہا ما سرپد بیں کہ گیشی بوتا۔ صحیح۔ جی، دگہ چے گوشگ لوٹے دیوان ء تہا؟ چون شمئے علاقہ بنا، شمئے علاقہ ہور مرچی ہم نہیں تربتا؟ نہ، نہ، مرچی نیستیں، ہو زی ہم نہ بوتا۔ ہاں، جی، صحیح۔ جی۔ چو شانز ہستیں، بلے ہور نیستیں۔ ہاں، شانز یا نود، ہاں۔ جی ہاں، نود شانزاں۔ و من نزاناں مہپلی نوداں چی نوداں۔ ایشانا کجا نود گوشاں؟ نود وشن دیگہ نقصان دیگہ تاوان ندی، اللہ شر رحمتاں بدن۔ رحمتیں ہوراں بدن۔ برحال، بگوش دگہ چی گوشگ لوٹے دیوان ء تہا؟ دگہ سر، ما ہمے گوشیں کہ مسئلہ اخلاق ء بارہ ء چیزا تو مسئلہ نے گپ کرتاں کہ مردم وتی توکا شعور بیاری استے۔ بلے۔ یکے دومی واسطہ چیما کا مسئلہ دروگ مہ بندی، دروگ بھی شریں چیزے نہ۔ بلے، بلے، دروگ ہرابیں چیزے و دروگا چہ وتارا برکینی۔ آ مردم کہ دروگ بس گڑا آ بزاں تچکیں و راستیں مردمے نہ۔ صحیح ہے، آ مردم کہ دروگ بندی آ تچکیں راستیں مردمے نہ۔ دروگ ء چہ اللہ بھی نفرت ہے و دومی ایشیں کہ پدا آئی عزت و احترام بھی چہ مردمانی کرا کپی، بھروسہ بھی مردم رو۔ بلے۔ باید ہے کہ مردم ہما راستیں کشکا بھی راستیں کشکا را پائدگ استے۔ و دروگ و چپ و چوٹ استے مردم را بازیں جنجالانی دیمپان کن۔ بازیں جنجالانی دیمپان کن۔ لک منت وار آہگ ء گوں ہمراہداری کنگ ء دیوان ء تہا بہر زورگ ء۔ آواز، مہربانی۔ آواز میں چونے ریڈیو ء توار شمئے حد و ابیلاں؟ صاف ہیں سر، صاف ہیں، سیتانا سک صاف ہیں۔ اچھا، زیر تام شوق شوق آواز پیداگیں۔ لک منت وار آہگ ء گوں ہمراہداری کنگ ء دیوان ء تہا بہر زورگ ء۔ سلامت بات ہے۔ ہست بات ہے۔ مسافر ہمراز باز جوانیں گپ جنگا ات کہ دروگ ء توکا ہرابی ہستیں او دروگ بایدیں مردم مہ بندیت او چہ دروگا چی وتارا وتی چاگردارا پاک و پلگار بکنت۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، آصف مراد، چون ہے تو؟ شکر اللہ، سب جوڑ ہے۔ الحمدللہ۔ آصف مراد، منا انچو سما بیت کہ منی گوشداروک لمیٹڈ آں۔ چہ ڈنڈارا مسافر ہمراز ہیں، او چہ تربتا عبدالباقی جاپان ہیں، او چہ پیدارکا آصف مراد ہیں، او چہ شادی کورا لال دیدار ہیں، او چہ گومازیگا یا گومازیا محمد بخش قومی ہیں۔ نو منا یاد انت دگہ مردم زاناں مارا گوش نہ داراں یا ٹیلیفون نہ کناں۔ جی سر، تئی گوشداروک چون ہے؟ سک باز ہم، بلے ما نزاناں پرچا ٹیلیفون نہ کناں، شامل نہ باں پروگرام ء سر۔ ہاں، بلکن آ نمبر آہاں نہ رسگ ء یا کہ حبدار نہ یاں کہ من نمبر ء بزوریں۔ سر خاموش گوشدار تی سک بازیں، چاہے تجارتی یا کہ ادب علاقہ میں تی گوشدار سک بازاں۔ جی، جی۔ ما ہمیں چیزیں حیران، چیا میسج نہ کنا، فون نہ کنا نا۔ جی، جی۔ ما زی شتیں سری کہنا ہمیں کوہانی نیمگا پکنکا کہ ہور بوتگا، ما دلا لوٹت کہ کوہانی ندارگا بچاری، او آپ ہم ہستیں، گڑا مردم تر و تابی بروتیں۔ گڑا ما جمعہ نماز سری کہنے جامع مسجد تا ونت، گڑا اودے ہما مؤذن کہ استت ای گوشگا ات، ای کہ مئے کرا اتک و مارا جست و پدی کت، ما گوشت ما اے ڈول، اے ڈولا، اے جاگہ مردمیں، او ما مردمے ہمراہیا مرچی روگا ایں تر و تابا نوکاپے ورگا۔ گڑا گوشتے کہ ما یا ریڈیو گوشداراں، ما پلانی، پلانی، پلانی را زاناں، آئی توکا لہتے نامے ہم گپت و لہتے نام پش کپتاں، پدا گپ چہ سست جدا بو۔ نو ادا چہ ما زاناں کہ مئے گوشداروک ہستاں، بلے آ مارا گوش و دارگا ہاں، بلے ایشی چہ باوجود مارا ٹیلیفون نہ کناں، بلے یک دلا ات کہ ما انشاءاللہ کاہاں شمارا گندگ لوٹیں۔ بالکل تئی گپ صحیح ہے سر۔ ہمیں وڑی، ہمیں بالکل ہمیں حساب ہے سر۔ ہمیں حساب ہے۔ جی بگوش، چے گوش؟ جی، جی۔ مرچی من سر تربت ءَ کپت، ماشاءاللہ ما اتکوں، تربت ءِ موسم سک باز وش ءَ۔ جی، جی، مرچی تربت ءَ تئی سر کپتگ نا تو اتکگے؟ جی سر، ما 10 بجہ تربت ءَ پترتاں، 11 بجہ برتاں، ماشاءاللہ 12 بجہ تئی میتگ ءَ رستاں۔ بلے، بلے، تو تربت ءَ چی کار ءَ اتکگے مرچی؟ ما کہ ہمے موبائل ءَ کورونا ءِ بیماری ءَ گپتگ ءَ تو سر۔ اچھا، واقعی مرچی؟ ماشاءاللہ نیم گھنٹے دو ڈاکٹر آپریشن کو برابر بو۔ جی، جی، ما گندے تئی آواز صاف۔ ہاں، مائک ہی خراب بوتا، من گندا مرچی آواز چو شوق شوق پیداکیں تئی۔ جہل نہ۔ نہ، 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 ترا مبارک بی بی۔ اور تئی آواز شوق، صاف و سلہی پیداکیں، تو تئی بیمار را علاج کتا۔ او گڑا ترا علاج باز زر خرچہ آت؟ اناں تو 350 گو، ما 300 کلدار داتا۔ ہاں، 350 گوشت تو 300 کلدار داتا، گڑا تئی موبائل بچے چو شوق شوقیں۔ بگوش دگہ چے گوشگ لوٹے دیوان تہا؟ جی سر، تو مطلب پورے بار میں وقت ہے؟ ما باز سرحال سر گپ جت۔ مہمانداری سرا۔ ایمانداری بھی شر ہے، دروگ بندگ ءَ مردم ءَ ترا دوست بداری، پرچہ کہ مردم دروگ بندی، مردم ءَ چماں چہ کپی ءُ آئی ءَ را عزت نہ بی ءُ رند ءَ پدا ہر وقت سچ بگوشی، راست بگوشی، تو یک برے کہ دروگ بند، دوبارہ تو ہر وقت راست بگوش، کس ءَ ترا باور نہ کن، یقین نہ کن، یک تو مردم ءِ نظراں چہ کپے سر۔ بالکل صحیح گوشے۔ لک منتوار آہگی گوں ما ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے، تئی گوں دل ءِ جہلانکاں منتوار ایں۔ منتوار آں دوست، وش باش، شات و گل باتے سر۔ شات و گل باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گنداتے۔ جی، ما جہد کنیں کہ گیشاں چہ گیش شمارا بزوریں و شمئے شریں گپاں، شمئے شیرکنیں گپاں، شمئے تامداریں گپاں، شمئے شریں چہراں گوں بندوک، شمئے گپاں ما گوش بداریں دانکہ ما چیزے پوہ سرپد ببیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکا پاڑا کلمتا چہ گپاں۔ جی، جی، باز وشی بی صالح وفا کہ تو کائے۔ ما بے حال بوتن تئی نام نہ گپت، چہ کلمتا چہ صالح وفا مارا گوش داری۔ کدی جان ما ایشی اترا فون کو تو دوستانی نام گے تو منی نام بھی نگے، عیسیٰ مرادی نام نگے۔ عیسیٰ مراد، ما گوشم لمیٹڈ ہے نا، چا تئی اورماڑہ چہ، شم اورماڑہ چہ عیسیٰ مراد ہیں۔ او چا کلمتا چہ چنڈیا صالح وفا ہیں کہ مارا گوش داری تو مارا ٹیلیفون کاں۔ او انگت دگہ یک مردمے مارا گوش داری اورماڑہ ءَ۔ او وجہ بلہ چہ دلوش بلوالا ہیں۔ اناں انگت دگرے۔ حمید بلوچ ہیں، اناں، نہ، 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 آ اورماڑہ ءَ گیں۔ بشیر راج ہیں۔ بشیر راج چہ ابید انگت دگرے۔ تو گندے بے حال کتا نا۔ اورماڑہ وای نا۔ ہما بل اورماڑہ ءَ گیں نا۔ دلوش وفا۔ بل اورماڑہ ءَ، شم اورماڑہ ءَ من نزاناں۔ منی ذہن ہمے آئے گئے ہو۔ برل ما ہم نام انو بے حال کتا، بلے بزاں مارا گوشداری و سکے مہروان مردمے۔ بلے من ترا اے گوشاں کہ عیسیٰ مراد محمود بہار، محمود بہار ہیں کہ تو آئی نام بے حال کت۔ جی، بگوش چے گوشگ لوٹے دیوان تہا۔ شمئے نیمگا اور باران چون بوتگاں؟ او انو موسم حال جاور چون انت؟ سر، موسم سک زبردست انت کہ ہمینچو گوشاں کہ ساوڑی نودی مئے سرا شنزگایاں، سہب سرے ٹیمبا و شپے ٹیمبا۔ بلے، و ماشاءاللہ۔ موسم سک جوان انت، انچو پکنک موسم مردم را دلائے کئے، انچو تر و تاب مردم را دلائے کئے، انچو گوشاں کہ ہمے موسم بالکل ہمے وڑا انت کہ ماشاءاللہ مرچی تئی پروگرام باز بھی جوان انت کہ تئی آواز مرچی بس انچیں آواز ہے ماشاءاللہ مارا مردمان پورا وتی نیمگا جپگا ہو۔ نہ کنے۔ منی آواز شمارا مدام دوست بوتا، بلے پدا ہم تو کہ مارا گوشدار، مرچی گیشتر ترا دوست بوگا، بے ساز و بے چنگ و بے چیا و آواز جند وش نبی۔ من زاناں چطور چہ پیم وشیں۔ مرچی سر سک وشیں، پرچا کہ مروچی تئی آواز بھی ماشاءاللہ صاف و ستھرا آئے گئے، مئے کرا انچو آئے گئے کہ پورا من تو دیم پہ دیم گپ و تران کنگ ءَ۔ جی، جی، اے مئے انجینئر ٹیم ءِ جہد ایں کہ مئے آواز ءَ صاف و سلہی ءَ شمئے گوشانی ندر کن۔ مزنیں بلڈنگ کئے نشتہ زانا؟ جی؟ اودا مزنیں ماڑی کئے نشتہ؟ مرچی ما وت نزاناں، ما ہمے نام گپتاں، بلے ایشانی توکا یکے و لازم نشتہ۔ بالکل، ایشانی جہد ستا کرزاں کہ پرچا کہ مئے واسطہ جہد کناں کہ مئے واسطہ استیں معلومات کاراں، مئے واسطہ استیں یہ بلاہیں استیں کارے کنگا ہیں، پرچا کہ گوں تئی ہوار قدیر جان کہ پرچا کہ تو کائے ہر وہدا پروگرام توکا وش وشیں گپ جنے، مارا بھی کندینے، بروچ زندگی مئے استیں ٹیم پاس کنے، مئے راندینے، باز استیں شریں چیزے، ثوابی کارے تو کنگے۔ جی، جی، لک منتوار۔ کامیاب ہے گوں جی، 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 ما ترا پوشیں صالح وفا کہ حیواناں گوں ہمدردی ءَ شما چون گندے؟ اے بنگپ ءِ سرا اگاں تو چیزے بگوشے گڑا چون بی؟ باز جوان سر، انچو گوشاں کہ حیواناں چہ ما وہدے کہ ہمدردی بکناں، اے یک شریں کارے، پرچا کہ یک ثواب کارے ما کنگا انت۔ بلے۔ او، پرچا کہ ثواب کارے کہ حیوانے گوما تو استیں مہر محبت کنے، آرا سنبھالے، آرا استیں تو وتی استیں ہما کہ وتی استیں سیرلاپی چیزا دیتے، او بس یہ ثوابی کارے کہ پرچا کہ یہ کار چہ اللہ نیمگا چہ بھی گار نہیں۔ بلے، بلے، صحیح گوشے۔ اور ما بچاریں کہ ڈنی ملکانی توکا یا فارن کنٹریزانی توکا، آودا ما گندیں دری ملکانی توکا گوں ہمے مہر و محبتا و ہمے حیالداریا گوں یک انسانی ءَ کناں و ہمے مہر و محبت و ہمے حیالداریا گوں حیوان و جناوراں ہم کننتیں۔ آہانی گوما سک ہمدردی کناں۔ کناں کہ ایشانی حفاظت کناں کہ آ یہ مال اگر دلوتی بہ بی، حیوانی بہ بی، آ جوڑ نہ بی، آوانی واسطہ بالکل باقاعدہ ڈاکٹر ہستیں۔ ڈاکٹر ہستیں، مئے کرا حیوانات ءِ بھی ڈاکٹر ہستاں۔ او حیوانات ءِ ڈاکٹر ما تہنا ہمے گندیں کہ اودا تہنو ایوکا پساں دلوتاں کاراں، او اودا گوک بھی بیمار و نادراہ بھی کارنتے، او دگہ چیزے نادراہ بھی کارنتے، بلکن ہم مرگاں ہم نیاراں، اشتراں ہم نیاراں، یا کہ کچکی نادراہ بھی ہم نیارنتے، یا پیشوی نادراہ بھی پیشی گڑا نیارنتے، و ہمے دابا دگہ بازیں جانور ہستاں کہ آ گوں لنک اپاں، آ گوں مردمانی گوما لچتگاں، آ گوں مردمانی ہمراہی زند گوازینگا گون انت گوں۔ نوں آ جانور کہ گون انت گوں، آ یقیناً تئی لوگانی توکا بنتیں۔ نوں آہانی علاج نہ بوگا، آ بزگ بیمار بوگا، نادراہ بوگا، گڑا ایشی جست منا ترا یقین بزاں کہ اللہ نیمگا چی بیتیں۔ بالکل سر، راستیں گپے کہ یہ گپ بالکل تو بجائیں گپے کو کہ مرچی کے زمانگا ہستیں یہ چیز مت چارگ بوگا نہیں، یہ چیز ما بچاراں، بالکل ما دیم رہی کناں، ما کامیاب ہاں۔ بالکل صحیح گوشے، لک منتوار۔ آگے گوں ما جوڑگے گوں تئی قیمتی گپانی درشانگے۔ صالح وفا ہم یک شریں جوانیں گوشداروکے و بازیں گوشداروکانی من نام کہ نگراں، بزاں ماہانی نام منی اے ساعت و دمانا منی دماغا منی کڑولگ ءِ توکا نیاہگا ہاں، منی مازہ ءِ یا منی مازو ءِ توکا نیاہگا ہاں۔ او برل دل تپرکہ مبے، مارا چہ جوسک ءَ مستری سرور ہم گوشداری، او ما آئی ہم گوں دل ءِ جہلانکا منتواراں۔ چہ کلگا مارا سہراب گوشداری کلگی، او ہمے دابا مئے یوٹیوب ءَ بھی بازیں گوشداروک ہستاں کہ آ ہم مارا گوشداراں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حیدر علی۔ جی، جی، مہربانی سر۔ ہاں، ما شمارا زاناں نا، ما وتی گوشداروک کہ منا ٹیلیفون کنا، ما بالکل زاناں کہ اے آواز کئی گیں۔ جی، بالکل۔ جی۔ ہاں، اچھا، زور بازار چہ۔ بلے ما معذرت لوٹے، ما معافی ہم لوٹے کہ من یا کہ ذہن ءَ نیاہگاں، بلے بزاں ما وتی گوشداروک نوں مارا یاد آں۔ بالکل سر۔ جی، جی، بگوش چی گوشگ لوٹے؟ باز سرحال سر تو وشیں سر گپ جنگ ءَ مارا سرپدی ہم رسگ ءَ۔ جی، جی۔ اصل ما اے بارت ءَ گپ جنگ سک کم نہ ہوا۔ جی، جی۔ حیدر جان، من ترا اے سرحال ءِ بارہ ءَ جست کنیں کہ گوں چکاں مہر و ہمدردی ءَ شما چون گندے کہ چکانی گوما کجام رنگ و ہنگا، کجام ڈول و دابا، کجام ڈیل و دابا گوں ما آہانی گوما مہر و دوستی بکنیں؟ جی بالکل سر، کہ چو مردم چکانی گوما مہر و دوستی بکنا۔ باز زبردست سر۔ ہاں، آہانی گوں چون مہر چی ایں؟ بالفرض مہر۔ چکانی گونا سر ہست۔ بلے۔ تو چون قوم ءِ راج ءِ توکا مہر دوستی کم نہ سر۔ ہاں، یعنی تہنا وتی جند ءِ چک مارا دوست من دگرانی نا۔ دگرانی قوم راج ءِ نا۔ ہمے وڑ ہوا، گڑا تو حیدر جان منا بگوش کہ تو چون ئے گوں نادراہانی حال پرسی ءَ؟ اگاں یک مردمے نادراہ بہ بی تو آئی ءِ حال پرسی ءَ روے؟ الحمدللہ سر، ما بالکل۔ ہاں، آئی ءِ حال ءَ گرے۔ و آئی ءِ کرا روئے، ایرا مارا تو کمک ہم کنے، اگاں تنگ دستے۔ بے شک، بالکل جی ہاں۔ جی، اے چیز لوٹیت ایں۔ اے زندگی ءِ بہراں۔ اگاں مرچی یکے کم دستیں، کم گشادیں، گڑا یقین تو آئی ءِ مدد ءَ کنے، گڑا باندا روچ تئی ہم مدد و کمک کنگ بیتیں۔ و زر دست ءِ چلیں، و اے کجام بھی ٹیم ءَ مردمے دستا انت، تو باز بگند گل مکن، کم بگند غم مکن۔ بلوچی گوشتن انت، و اے گپاں گوں ما، فلسفانی گپاں گوں ما بچاریں، گڑا ما یقیناً مئے زند شیوار بیتیں۔ شیواری ڈاہ ما دیگ با۔ لک منت آہگے گوں ما جڑگے۔ ہست بات، ہست باتے، ہست باتے آہگے گوں ما جڑگے۔ حیدر علی کہ مئے گوں ما ہمراہداری کنت۔ بلے سک دیریں کہ مستری سرور مئے گوں ما ہمراہداری نہ کنگا انت و دیواناں بہر ہم نہ زورگا انت، نہ زاناں کہ گوش دارگا انت یا کہ نہ دارگا انت۔ و ہمے دابا جسکا ہم دگہ مئے گوش داروکے بوتا، آ ہم مرچاں مارا ٹیلیفون نہ کنگا انت۔ بوت کنت کہ یا دزگٹیانی سببا یا کہ وتی کارگشادیانی سببا یا ناگیگیانی سببا مئے گوما ساڑی و جاڑی نہ بوگا انت۔ انچو کہ ما بیمارانی بارہ بگوشیں کہ اگاں یک مردمے بیمار بہ بی، گڑا آئی ءِ حال پرسی ءَ روگی انت، دریں نبی ءِ گوشتن انت۔ و اگاں ما تو آئی ءِ حال پرسی ءَ رویں، ہردیں کہ مردم کہ وفات بیت، گڑا مردم آئی ءِ وفاتی ءِ حالا بایدیں یکے دومی ءَ را ہم سر بکاں، اعلان ءِ شکل ءَ یا کہ حال ہم بداں کہ پلانی بیران بوتا، یا کوڑو امروز یلہ کتا، گڑا آئی ءِ بارہ ءَ ما تو ہمے پسہ ءَ بدییں کہ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تبارک و تعالی پاکیں ہاوند آئی ءَ را جنت الفردوس ءَ نصیب بکنت و آئی ءِ پشپدان ءَ صبر و آٹیگ بدنت۔ اے دعا ہم انت تو بکنیں و آئی ءِ واسطہ درود شریف بواننت و آئی ءِ سر ثواب ءَ ببخشائنت۔ نون چوش کہ شمئے ٹیلیفون و نیاہگا ہن 0852411779 ءِ سرا، گڑا ما رویں یک مرثیہ ءِ نیمگا، گوش داریں، پدا کائیں شمئے کلوہ و شمئے میسج و شمئے پیغامانی نیمگا۔ اے حسین ابن علی۔ جی، من، جی، جی، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ جی، ریڈیو تربت ءِ توار ایں۔ جی، ما چہ پروم ءَ گپاں، پروم ءَ تئی ریڈیو ما ہر وقت گوش دارگ ءَ، باز، باز وشیں پروگرام۔ جی، جی۔ اور ما تقریباً ڈنا چہ دیر ہمے ملک ءَ بلے۔ اچھا، ڈنی ملکاں بوتگے تو۔ جی، تئی شوقیں نام، تئی شوقیں نام ءَ واجہ ما زانت کت کنیں، تئی نام کئے؟ جی، منی نام منیر احمد۔ اچھا، مرید احمد ہے یا منیر احمد ہے؟ منیر احمد، منیر احمد۔ منیر احمد۔ منیر احمد تو کجا ملکان ہے؟ تئی کار کسب کجا ہے؟ جی، منی کار دندا ہوگا بحرین ہے۔ اچھا، بحرین ہے۔ بحرین بلاہیں ملکے یا گونڈکیں ملکے؟ بحرین جند کسان ہے، بلے دل مزن ہے۔ دل، ہاں، دل مزن ہے۔ ہاں، آودے، جی، منیر جان، منیر احمد، آودے زر ءِ نام دینار ہیں گندے؟ جی، بالکل، دینار، دینار، جی۔ ادا مئے کرا دینار و مردمی نام ہے، آودے زر ءِ نام ہے، چوش کنے شمئے زمانگے بحرینی؟ دینار سوچا، رسول صلی اللہ علیہ وسلم وقت دینار کرنسی دئی نام ہے۔ ہاں۔ اچھا، بلے ہاں، بزاں تو چہ پیسرا، ہاں۔ مضبوط ہے۔ یک دینارے، یک دینارے چچو بی، چچو کلدار بی منیر احمد، یک دینارے چچو کلدار ہے؟ یک دینارے اللہ تعالی روز خیر بدنت، ہنوں فی الحال 750 سیر بی۔ ابے، کمو کمتر نہ بی، گڑا تو اگاں منا 50 دینار بی، گڑا تو بے ثواب نہ بے۔ بالکل، اللہ تعالی، اللہ تعالی جی، جی، بالکل، ما مسکرائی کن۔ نہ، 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 ما مسکرائی کنیں، اللہ شمارا گیشتر بداں اور رب داتگیں نعمتانی ما شکر گزار ہیں اور یقیناً شکر گزار بوگی، مطلب 50 دینار منی اللہ سک باز بی گندے۔ جی، 50 دینار، ہمے یک دینارے کہ 750 سیر بیت، تو باریں، باریں، باریں 753 یک دینارے ضرب دیاں، وہ 50 دینارا، اے بوتا 37,650 کلدار۔ ہاں، 50 دینار، ہاں، ہمے اندازہ لگ جی۔ گڑا تئی پگار چنت ایں آ ملکا، تو چنت پگار گرے ماشاءاللہ؟ پگار ما ہنی فی الحال پنشن ہاں۔ بلے۔ ما وتی ہنی فیسلٹی ہوں۔ ہاں۔ پنشن، منی ہنی پنشن آئے گا 844 دینار۔ 844، 800۔ بلے۔ تو زانے میں کہ چنچو باں؟ تو زان 45 سال، 45 سال۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منیر احمد، مئے ملکی باں، ما اشرا کیلکولیشن کتا، 635,532 کلدار۔ الحمدللہ۔ جی ہاں، الحمدللہ، اللہ شمارا گیشتر بدا۔ بلے پدا ایشن کہ اگن ترا 800 و چیزے ترا اود دینار ترا پنشن و رسگا ایں، اے گپ راست ایں۔ بلے آ ملکا ہوں پدا اے زر ہما وڑا خرچہ بانا۔ جی بالکل، ہما حساب خرچ بن۔ جی۔ بلے خرچ سک آسان ایں، سک۔ سک ارزان ایں اودا۔ جی، جی۔ راشن بالکل، راشن بالکل آسان، سک۔ ہاں، سک آسان ایں۔ الیکٹرک ایں، گاڑی، انچی چیزیں، گاڑی سے مردم جی۔ گاڑی، دو گاڑی ضرورت جی۔ بی یا کم الیکٹرک سامان، جی۔ آئی انچو ضرور ایں۔ جی، جی۔ لیکن وتی است خرچے و اخراجات واسطہ، بلے، بلے۔ راشن، راشن سک ارزان ایں۔ باز منا وشی بو، انو تو پورا منا بحرین جندا برت، مئے بحرینی سنگت سک بازاں کہ ما سوشل استان و سوشل میڈیا توسطا گوں آہاں گند و گدار بیں۔ بلے منیر احمد، منا باز وشی بو کہ تو چا پروما، چا پنجگورا مارا گوش دارگا ئے۔ مارا سک باز وشی بیت کہ شما مارا گوش دارے۔ او ما ترا بگوشاں کہ تو اگاں بحرین ء بھی بروئے منا اشکت کنے، چے پیم؟ جی۔ تو منا یوٹیوب چینل ء بھی دیست کت کنے۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، قدیر، منی نام قدیر واحد ایں۔ قدیر واحد تو سرچ کن، آؤ، قدیر واحد کہ تو سرچ کنے، اود مئے دیوانا اشکت کنے، اود چی باہر ہم زرت کت کنے، اود ما ہمے نمبر کہ ما اعلان کنا، اے نمبر پر منی واٹس ایپ ایں، تو وتی توار بند ہم اود چی توار بندی دیم دات کت کنے۔ تو چہ بل دنیا ہرچ کنڈ نشتگے۔ جی، باز وشی بو منیر احمد۔ جی، وش و وشدل بات۔ ماشاءاللہ، آواز باز، باز پسندیدہ آواز، تئی جندے آواز، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ اجر و خیر بدے، انشاءاللہ، باز من پسند آواز۔ جی، جی، مارا شمئے ہم آواز دوست بی، مارا شمئے گوما گپ، بلوچی مئے وتی شہدیں زبان ایں، ما ہر دن کہ بلوچی ء گپ جنیں، بلوچی ء ما گوشداریں، یقین بزاں مارا ہم باز وشی بی، و منا باز وشی بو کہ گوں تو گپ و تران بوت۔ منیر احمد، وتی ہیلداری ء بکن۔ جی، جی، سلامت باتے، ہست باتے۔ سلامت باتے، ہست باتے۔ باز جوانیں مئے یک گوشداروکے ات چہ پنجگور ء، او نندوک انت پنجگور ء، بلے ما شتا وطنی انت، بحرین ء اودا پنشنر، پنشن ء، اودا پنشن ہم گرگا انت و ہمودا آ گوشی ما کار کنگا ہم، بلے اودے زرے نام ء بارہ ہمارا گوشتے گوں، اودا وتی بارہ ہمارا گوشتے۔ سکیں شریں مردمے کہ چوناہا ما اشکتا کہ زالبول ء را عمرے جستا مکاں، مردین ء را پگارے جستا مکاں۔ زالبول ء عمر اگاں 50 سال بہ بیت، گڑا آ گوشی من 18 سال ایں۔ و ہمے سال مردین ء پگار اگاں 40,000 و 50,000 و لکھ و 2 لکھ بہ بی، گوشی من تنخواہ ہمے 10 و 20 ہزار ایں۔ پگار آ نہ منی۔ اے دوئیں چیزاں پرچا نہ منی؟ بلے اے منیر احمد منوکے ات، آئی ء منت و آئی ء گوشت کہ منی اے پنشن ء توکا منی زر انچک انت و منا اللہ ہرچی داتا و بہرحال اللہ شمارا گیشتر بداں۔ ما دعا کنیں کہ کسی وازمندگ مہ باتے، وتی جند ء دست و کمائیانی توکا باتے۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا یات کنگا ایں۔ شفیق حسین گوشیں کہ سلامت باتے، راستی و تچک کاراں ہچبر مردم چک و پد بایدیں مباں۔ پرچا کہ راستی ہمک راہ ء مردم ء را سوب مند بیتیں و آ راہ ء روکیں مردم سوب مندیں مردم گوشگ باں۔ نمبر 1، دروگ ء بندات ء بندگ ء، بندات ء یا بندگ ء 1000 دروگ بندگ کپی۔ اچھا، یک دروگے بندگ ء بزاں 1000 دروگ ترا تو گوشت کت کنے۔ و بلوچ ء گوشتہ کہ راستی بیت دروگ جہانے سوچیت۔ تا راستی در بیت دروگ جہانے سوچیت ایں۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ء ایں، گوشگ ء کہ پلیں دیوان کریم چہ ناصر آباد ء۔ کریم ہمے نوکیں گوشداروکے۔ باز وشی بی کہ مئے دو گوشداروک نوکیں اتکا، یکے منیر چہ پنجگور ء و دومی ناصر آباد ء چہ کریم مارا ہمراہداری کنگ ء و سلام دیگ ء، دیوان ء دوست دارگ ء۔ لک منت وار۔ مارا یات کنگ ء چہ دور عرفان ناز پنجگور ء چہ۔ پر مہر سلام گوشگ ء، جناب گوشگ ء، قدیر واحد ہم گوشگ ء و گوشیں کہ وش و سلامت بات ئے۔ وشیانی منگیراں بات ئے۔ من نشتگاں مراگش ء گوشدارگا ہاں۔ و قدیر جان، مئے کرا ہاس کر کوہانی دیما سک باز ہور بیتگ۔ و پیسکولی کورا سک باز تباہی کتگ و آپے مزن بیتگ و نزیک مردمانی بان و دیوالاں سک باز نقصان و تاوان رستگ و بلوچاں گوشتگ کہ زبان شیرین تہ جہانگیریں و زبان ہما چیزیں کہ دوستا دژمن جوڑ کن و دژمنا را دوست۔ دگہ جاہے بلوچاں گوشتگ کہ گپا بجاہ و در کن، گپا بجاہ و در بکن۔ حضرت امام حسین ء قربانی مارا بہادری و دلیری درس و سبق ءَ مارا دنت۔ ہر یزیدی ءِ دیما مارا چو امام حسین ءِ رنگا، رنگ و دروشما اوشتگی انت۔ باز جوانیں گپ اتاں عرفان ناز چہ پنجگورا۔ شاہد بشیر چہ شم اورماڑہ ءَ گوں ما ہمراہداری کن۔ دیوان ءَ دوست دارگ ءَ انت، سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام چہ منی نیمگا چہ۔ مدام وش و شات بات ئے، صحت مند بات ئے۔ مئے کرا ہم کمو ہور بوتگ۔ بلوچی ءَ گوشاں، کنڈ و کابیلی، کنڈ و کابیلی، مئے کرا کنڈ و کابیلی ہور بوتگ و مئے کرا مرچی موسم سک باز وش انت، زیبا انت و ساوڑی نود سہبانی سرا شنز انت، باز ڈولدار انت۔ سلام بدے استاد صغیر احمد اسحاق ءَ صدارت ءَ۔ سلام چتو گوانکی موجانی سرا سر بوت انت، ہمے تئی گوشتگیں نبشتہ کتگیں نامانا۔ مارا ایوب شاہ چہ تجابان ءَ چہ یات کنگ ءَ، دیوان ءَ دوست دار ءَ گوش دارگ ءَ گپڑے سلام دیگ ءَ اسحاق اسد، رحیم امراز، قمر بدل، عارف نور، نصیب محمد، صالح وفا، عمر دوستا و محمد بخش گومازی، مجیب ہوشاپ و مسافر امراز، شاری گل دشتی و رخسار بل نگور، نسیم سبزلارا۔ جی، منی دوست و دوزواہ مرچی کلو کسانیں شکیل حاصل ءَ چہ چکلی کلانچا گوشگ ءَ اگاں نہ مزنیں۔ ہاں، انا اے ویڈنسڈے ایں او اے سیچرڈے ایں۔ مرچیگیں ایش ایں، شے سلام قدیر جان، تو جوڑ و وش ئے؟ من شکیل حاصل چہ چکلی کلانچ چہ ترا یات کنگا ہاں۔ منی نیمگا چہ درستیں گوشداروکانا سلام۔ جی، وعلیکم السلام۔ مرچی تو گپ نہ جتا، بلے شر کت نہ جتا، پرچہ کہ وہد ہم سک کم ایں۔ او مہر جان مہر و ملک جان مارا یات کنگا چہ سری کلگا گوں وتی اما جانا نشتگ و اے ساہت و دمانا مارا دلگوشاں۔ شمے ہم گوں دل ءِ جہلانکیاں منت واراں۔ چون ئے جگر؟ من جوڑاں جگر، بلے تئی نام جاگہ ءِ نام نبشتہ نہ انت۔ جی، مارا یات کنگ ءَ گوشیں کہ السلام علیکم مہروانیں استاد۔ استاد ءَ نیاں، شاگردے آں، نودربرے آں، چہ شما چہ ہیل کنگ و ہیلکاری ءِ واہش ءَ داراں۔ ریاض راز و آئی ءِ ہمراہ انت ماجد مہر چہ شادی کورا، مارا حال پرسی کنگ ءَ انت، دیوان ءَ دوست دارگ، لک لک منت وار۔ جی، شما اے بوتہ روان داتگیں کلو۔ بس گوں ہمے یکیں گپا کہ اگاں شمئے میتگا یکے کم دستیں، یکے کم گشادیں، یکے نادراہ انت، او آئی مدد و کمک ءَ بکن ئے، او نادراہانی حال پرسی ءَ ہم بکن ئے، او چہ انساناں چہ فراموشی ءَ بہ بچ ئے، او گوں چہ بد زبانی ءَ چہ نفرت بکن ئے، وت ہم مکن ئے، او آ کہ بد زبانی آئی ءِ گوما ہم مکن ئے۔ لوٹ ئے اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، وتی جند ءِ دیوان برمش ءِ توکا۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔